السلام علیکم۔ سوہݨا سئیں، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہی وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جیڑھے بھرا ساݙے چینل کوں جوائن کر چکن، سوہݨا سئیں، کمال مہربانی۔ خان بلوچ صاحب، کمال مہربانی، سوہݨا سئیں تساں جوائن کیتے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عاقب بلوچ آفیشل، جناب تساں تے کل وی آوے، اڄ وی تساں آ ڳئے وے، کمال مہربانی، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ سردیاں آ ڳئن سئیں، شاکر صاحب دی ہک غزل۔ فرمیندن کہ اوکھیں سوکھیں میں بݨائی ہئی سر لکاوݨ واسطے۔ اوکھیں سوکھیں میں بݨائی ہئی سر لکاوݨ واسطے، سال دے ککھ لوک چھک ڳئے بھا مچاوݨ واسطے۔ اوکھیں سوکھیں میں بݨائی ہئی سر لکاوݨ واسطے، سال دے ککھ لوک چھک ڳئے بھا مچاوݨ واسطے۔ میں سوہݨا پیار دا دلبر، ݙو بھیڄے چار پھل۔ میں سوہݨا پیار دا دلبر، ݙو بھیڄے چار پھل۔ رکھ ݙتے اوں قبر میݙی تے چڑھاوݨ واسطے۔ سر لہا کے میݙے ٻالاں دا او ݙے ڳئے اڄ سوغات۔ پنی ہئی جئیں میں کنوں کل روٹی کھاوݨ واسطے۔ کیا تہاݙا بݨدے غیرو پچھاں ول ونڄو میاں۔ کیا تہاݙا بݨدے غیرو پچھاں ول ونڄو میاں۔ آئے جو ٻیٹھن اپݨے میݙا چم لہاوݨ واسطے۔ تے فرمیندن کہ کجھ غریباں دا لہو اڄ وہہ جو پئے دریا طرحاں۔ کجھ غریباں دا لہو اڄ وہہ جو پئے دریا طرحاں۔ تیل صابݨ چا کے آ ڳئن لوک دھاوݨ واسطے۔ شیعہ کافر، سنی مشرک تے وہابی منکرین۔ شیعہ کافر، سنی مشرک تے وہابی منکرین۔ کر تیاری غیر مسلم خلد پاوݨ واسطے۔ بے نیازی توں کݙاہیں کڈھ کے مولا وقت ݙے۔ بے نیازی توں کݙاہیں کڈھ کے مولا وقت ݙے۔ ٹکرے شاکر تیکوں اپݨا ݙکھ سݨاوݨ واسطے۔ ٹکرے شاکر تیکوں اپݨا ݙکھ سݨاوݨ واسطے۔ شاکر شجاع آبادی صاحب دا کمال کلام تساں سݨدے پئے وے سوہݨا سئیں۔ خان بلوچ صاحب ادا سئیں ہک فرمائش کیتی ہے، بھرا احمد خان طارق صاحب دے ݙوہڑے دی تساں فرمائش کیتی ہے، ڈھیر ڳولے سے ساکوں نہیں مل سڳیا، اگر تہاݙے کولوں موجود ہے تے کمنٹ کر چھوڑے، انشاءاللہ تعالیٰ پڑھ چھوڑیسوں۔ اچھا، شاکر شجاع آبادی صاحب دے ݙوہڑے دی تساں ول فرمائش کیتی ہے، انشاءاللہ تعالیٰ ضرور سئیں تہاکوں سݨیندے ہیں۔ اوندے بعد سئیں ABA Family Official, all ABA family wishes best of luck in your YouTube journey from USA. Your efforts in making good vlog is much appreciated. بھرا کمال مہربانی، تساں USA توں تشریف گھن آئے وے، محبتاں ہن تہاݙیاں۔ فاصلہ تے ٻہوں زیادہ ہے، لیکن یوٹیوب دی بدولت، الفاظ دی بدولت اساں بالکل ہک ٻئے دے نیڑے ٻیٹھے ہیں سئیں۔ کمال مہربانی سئیں۔ نواز جان صاحب بھرا، زبردست جناب، کمال، مہربانی سوہݨا سئیں۔ ٹیکنیکل اے، میݙا نام گھن گھنو لائیو دے وچ، احسن چدھڑ۔ اچھا، تساں احسن چدھڑ صاحب ہی ہے۔ کمال، مہربانی بھرا، اساں تہاݙیاں فرمائشاں وی کافی پوریاں کیتیاں۔ اڄ تہاکوں لائیو تے وی انہاں آکھݨ شاؤٹ آؤٹ مل ڳئے انشاءاللہ تعالیٰ۔ محبتاں تہاݙیاں، تساں تشریف گھن کے آئے وے۔ تے شاکر شجاع آبادی صاحب دے بھرا دے ݙوہڑے دی فرمائش کوں پورا کریندے ہیں۔ سوہݨا سئیں، جیڑھے جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن آندن، انہاں کولوں گزارش ہے سوہݨا سئیں کہ اپݨے ناں دے نال اپݨے علاقے دا وی تعارف پیش کر ݙتا کرو، تاکہ پتہ لڳے کہ کتھوں کتھوں دے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن۔ اونویں تے سرائیکی وسیب جیڑھا نا ٻہوں وݙا ہے سئیں۔ صرف اے نہیں کہ پاکستان اچ، پاکستان دے ٻاہروں وی ڈھیر سارے ممالک اینجھے ہن جیندے اچ سرائیکی زبان ٻولی ویندی ہے۔ سردی ٻہوں ہے سئیں جتھاں میں رہندا پیاں۔ اونویں وی ہݨ سردیاں دا موسم ہے۔ کمال، مہربانی بھرا، جیڑھے جیڑھے ساݙے نال ہن، جیڑھے جیڑھے ساݙے نال تشریف گھن کے آئن سئیں۔ اچھا، احسن چدھڑ صاحب سئیں کلور کوٹ اچوں ہن، محمد اختر صاحب یونائیٹڈ عرب امارات اچوں، دبئی اچوں ساݙے نال تھئن سئیں۔ نواز جان سئیں صادق آباد اچوں۔ عزیر مغل صاحب آہدن سئیں، شاکر صاحب دی جیڑھی غزل پڑھی وے، کمال غزل ہے سئیں۔ شاکر صاحب دی سئیں تے وت ٻئی ڳالھ نہیں تھیندی۔ اچھا، الگ توں ویڈیو بݨا کے ݙوہڑا سݨاوݨے۔ ٹھیک ہے سوہݨا سئیں، تہاݙی فرمائش اساں نوٹ کر گھدی ہے، اساں تے انشاءاللہ تعالیٰ ویڈیو بݨا کے وی اپلوڈ کر چھوڑیسوں۔ خان بلوچ سئیں آہدن، میݙا ناں سہیل خان بلوچ ہے، تحصیل میاں چنوں، ضلع خانیوال، حال مقیم بحرین اچوں۔ اچھا، تساں پردیسی بھرا ہیوے سئیں، تہاکوں تے ول ساݙیاں ݙوہڑیاں محبتاں کہ تساں بحرین اچوں جیڑھا نا ساݙے نال شامل تھئے وے۔ اچھا، آہدن سئیں کہ واٹس ایپ تے ریپلائی نہیں وی کیتا۔ نہ سئیں، واٹس ایپ تے وی ریپلائی کریندے ہیں اساں۔ کوشش تے ساݙی ہوندی ہے، اگر تہاکوں جواب نہیں سے ݙے سڳے تے اساں معذرت کریندے ہیں سئیں۔ اچھا، آ کے بلوچ آفیشل آہدن سئیں، اڄ اساں چپ ہیں۔ نہ سئیں، تساں کیوں چپ ہیوے؟ تساں الویسو بھرا، الویسو تاں پتہ لڳسی بھئی تساں شامل ہیوے۔ اصل نویں نویں سٹریم کریندے پئے ہیں بھرا، تے حالی تھوڑا بہت جیڑھا نا ساکوں تجربہ وی کوئی نہیں۔ کلور کوٹ دا میݙا ہک چنڳا جیہاں سنگتی ہے۔ کلور کوٹ دے بارے عزیر مغل صاحب آہدن سئیں، میں کلور کوٹ توں ہاں، اللہ پاک آپ کوں سلامت رکھے۔ عزیر مغل بھرا، کلور کوٹ جیڑھا نا، میں سفر کریندا ہمی کجھ عرصہ، اللہ تیݙا بھلا کرے، اٹک کے نے جیڑھا نا سئیں، ٹرین دے اتے خوشحال خان خٹک چلدی ہئی، اگر تساں سݨی ہووے تاں۔ تے جیلے سوہݨا سئیں کلور کوٹ آندے ہاسے نا، اساں سر، منہ، ہر چیز کوں ایویں نا، جیویں بندہ پیک تھی ویندے، ایویں پیک چا کریندے ہاسے۔ کیوں جو کلور کوٹ کولوں ماشاءاللہ اتنی ریت اݙردی نا کہ بندہ، میں آہداں فیئر اینڈ لولی دا پورا جو کمپنی دا ٹھیکہ گھدی ودا ہووے نا، او سارا ضائع ویندے نا۔ تے اللہ تہاݙا بھلا کرے، ٻہوں چنڳا علاقہ ہے۔ آکھݨ دا مقصد ہے کہ صرف میں تہاکوں ݙسیندا پیاں بھئی میں اوں علاقے چوں گزریاں، لیکن گزریاں صرف ٹرین توں ہاں۔ بکھر دے نیڑے نیڑے کلور کوٹ پوندے سئیں، اگر کہیں بھرا کوں نہیں پتہ کلور کوٹ دا۔ وائس آف ہارٹ سئیں ساݙے نال شامل تھئن۔ آہدن سئیں السلام علیکم، حال ݙیو۔ بھرا حال بہترین ہن سوہݨا سئیں، تہاݙی دعا دے نال بالکل ٹائٹ فائٹ ہیں، شکر اللہ تعالیٰ دا۔ سئیں تہاݙے سلام دا جواب ݙے ݙتے سے، کمنٹ جیڑھا نا تھوڑا جیہاں دیر نال آندن۔ معذرت کریندے ہیں تہاݙے نال سئیں، جھک کے نے جواب ݙیندے ہیں سئیں تہاکوں۔ شاکر صاحب دا ݙوہڑا سئیں کہ بے رخیاں دا کوئی راز تاں ݙس، اوکوں واسطے ݙیندا ریہاں۔ بے رخیاں دا کوئی راز تاں ݙس، اوکوں واسطے ݙیندا ریہاں۔ میکوں پچھاں تروڑ سٹیندا ڳئے، ہتھ جوڑ منیندا ریہاں۔ متاں کوئی غلطی ہوواں کر ٻیٹھا، ݙینہہ رات سچیندا ریہاں۔ ایہا غلطی نظری ہئی شاکر، جو پیار کریندا ریہاں۔ ایہا غلطی نظری ہئی شاکر، جو پیار کریندا ریہاں۔ شاکر صاحب دے سئیں کمال الفاظ دے نال اساں تہاݙے نال سرائیکی نیٹ ورک چینل تے لائیو ہیں سئیں۔ بھرا جیڑھے جیڑھے ساݙے نال ہن سئیں، اساں انہیں دے مشکور ہیں۔ کمال مہربانی سئیں، تساں ساݙے نال شامل تھئے وے۔ تہاݙیاں محبتاں ہن، اساں غریب ناچیز تہاݙیاں اے جیڑھیاں محبتاں ہن، انہیں دے بدلے نہیں سے لاہ سڳدے سئیں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے نال نال جیڑھا نا میں کجھ چیزاں ݙیہدا وی ٻیٹھاں بھئی، ڳولیندا وی ٻیٹھاں کجھ کجھ چیزاں، کیونکہ ڈھیر بھرا فرمائشاں وی کریندن۔ اچھا بھرا فرمائش کیتی ہے سئیں تساں، اللہ تہاݙا بھلا کرے۔ خان بلوچ صاحب، خان بلوچ صاحب تہاݙی فرمائش تے شاکر صاحب دا جیڑھا ݙوہڑا ہے او اساں ڳول گھدے، تہاکوں پیش کریندے پئے ہیں سئیں۔ آہدن سئیں، کجھ عرصہ اندھے چور وانگوں اوکوں پیار کریندے رہ ڳئے ہیں۔ کجھ عرصہ اندھے چور وانگوں اوکوں پیار کریندے رہ ڳئے ہیں۔ کئی سال ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے ہیں۔ ول موقع محل دی تاڑ دے وچ کجھ وقت ونڄیندے رہ ڳئے ہیں۔ سیوی شاکر کھٹ کوں چٹ ڳئی ہے، اساں واݨ وٹیندے رہ ڳئے ہیں۔ سیوی شاکر کھٹ کوں چٹ ڳئی ہے، اساں واݨ وٹیندے رہ ڳئے ہیں۔ خان بلوچ صاحب، تساں شاکر صاحب دے ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے سوہݨا سئیں۔ تہاݙی فرمائش کوں اساں لائیو وی سݨا ݙتے۔ تے انشاءاللہ تعالیٰ ویسے اے ݙوہڑے دی اساں ویڈیو آلریڈی پہلے اپلوڈ کر چکے ہیں، میکوں لنک مل ڳیا اگر تو میں لنک وی انشاءاللہ تعالیٰ تہاکوں جیڑھا نا سݨا ݙیساں۔ اچھا، وائس آف ہارٹس آہدن سئیں، واہ واہ، کیا بات ہے بھائی، لنک تو ݙیو ساکوں۔ لنک بھرا گیسٹ لنک دی ڳالھ پئے کریندے وے۔ گیسٹ لنک انشاءاللہ شروع کریسوں سئیں، او سلسلہ وی بھراویں کوں وی شامل کریسوں۔ تے فی الحال جیڑھا نا اوندے اتے کم جاری ہے۔ ٻہوں جلدی انشاءاللہ تعالیٰ گیسٹ لنک والا سلسلہ وی شروع کریسوں۔ اچھا، بھراویں کوں میں ݙس ݙیواں، جیڑھے جیڑھے لائیو ٻیٹھن سوہݨا سئیں، ہفتے اچ ݙو ݙینہوار اساں کریسوں، ہفتہ اور اتوار والے ݙینہوار لائیو سٹریمنگ تے ہفتے والے اور اتوار والے ݙینہوار، مطلب چھݨ چھݨ تے آݙت، اپݨی سرائیکی زبان اچ آکھوں، چھݨ چھݨ تے آݙت ݙو ݙینہوار اساں لائیو سٹریمنگ کریسوں، تساں بھراویں دے نال گپ شپ وی کریسوں، تساں بھراویں دیاں فرمائشاں وی پوریاں کریسوں۔ اچھا، اوپر آنے کا لنک سئیں سمجھ نہیں میری، میکوں تو وہ گیسٹ لنک دی سمجھ آندی پئی ہے سئیں۔ ٹیکنیکل آہدن سئیں، میرے شاکر گناہ ہن گردن تئیں، معصوم وی میں، بدنام وی میں۔ کمال مہربانی سوہݨا سئیں، ضرور تہاݙی فرمائش کوں پورا کریندے ہیں۔ ساݙے نال جڑ کے نہ رہسو سئیں۔ سرائیکی نیٹ ورک چینل تساں سݨدے پئے وے لائیو سٹریمنگ، میں ناچیز عاصم علی سئیں تہاݙی خدمت وچ حاضر تھیا ٻیٹھاں۔ اچھا، شاکر صاحب دا اے ہک مصرع ہے سئیں، مطلب مصرع تاں نہ آکھوں، کوئی ہک شعر آکھوں چا سئیں، اے پورا مطلب کلام نہیں کہ میݙے شاکر گناہ ہن گردن تئیں، معصوم وی میں، بدنام وی میں۔ اے بھرا ساکوں فرمائش کیتی ہے ٹیکنیکل اے چینل والے بھرا نے کہ میݙے شاکر گناہ ہن گردن تئیں، معصوم وی میں، بدنام وی میں۔ کمال الفاظ ہن سئیں شاکر شجاع آبادی صاحب دے۔ پوئٹری رنگ ساݙے نال شامل تھئن سئیں۔ بھرا کمال مہربانی، تساں تشریف گھن کے آئے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، آہدن سئیں وائس آف ہارٹ، آہدن بالکل اوہو سئیں، میں نے اوپر آ کے ٻولݨا ہے۔ بھرا انشاءاللہ سلسلہ شروع کریسوں، بھراویں کوں وی حاضری دا موقع ݙیسوں، لیکن فی الحال ممانعت ایندی، ناراضگی معاف سئیں، ضرور شروع کریسوں انشاءاللہ تعالیٰ۔ خان بلوچ آہدن، ادا سئیں تہاݙی آواز ٻہوں پیاری ہے۔ سوہݨا سئیں، اساں ناچیز لوگ ہیں، آواز دا تے اتنا عمل دخل نہیں، لیکن آواز دا وی ہوندے، بے شک کیوں نہیں ہوندا، لیکن بیسک چیز ہوندی ہے کہ زبان، زبان ساݙی جیڑھی سرائیکی ہے نا سئیں، ایندی تے وت ٻئی ڳالھ نہیں تھیندی سئیں۔ جیویں پوئٹری رنگ فرمیندن سئیں کہ ٻہوں مٹھی، ٻہوں مٹھی زبان ہے سئیں۔ او سیاݨے آہدن کہ سرائیکی جئیں زبان ایں دنیا تے کوئی وی کائنی، ایں جئیں مٹھی زبان جیڑھی ہے نا سئیں، ایں دنیا تے ٻئی کوئی وی کائنی۔ بالکل سچ فرمیندن سئیں شاکر صاحب دا ہک ݙوہڑا سئیں۔ فرمیندن سئیں کہ کل موتی ہاسے شبنم دے، اڄ راہ دی چک چل تھی ڳئے ہیں۔ کل موتی ہاسے شبنم دے، اڄ راہ دی چک چل تھی ڳئے ہیں۔ سکھ خوشیاں دے دریا ڳئے ہن، ہنجواں دا ساحل تھی ڳئے ہیں۔ نت مرݨ دی تانگھ جنہاں کوں ہے، اوں صف اچ شامل تھی ڳئے ہیں۔ تیݙے نال دلیری ہئی شاکر، توں نکھڑیں بزدل تھی ڳئے ہیں۔ تیݙے نال دلیری ہئی شاکر، توں نکھڑیں بزدل تھی ڳئے ہیں۔ میکوں ہک مصرع یاد آ ڳئے سئیں کہ توں ہاویں تاں ساݙیاں دھوڑاں ہن، توں ہاویں تاں ساݙیاں دھوڑاں ہن، توں ٹر ڳئیں تاں اساں دھوڑ تھئے ہیں۔ دوستیں نال، محبوب نال سئیں، زندگی اگر گزرے نا سئیں، ول زندگی دی چس وی ٻئی ہوندی ہے، لیکن اگر او دوست، سڄݨ، محبوب نکھڑ ونڄن، تاں ول ایویں بندہ دھوڑ تھی ویندے سئیں، ول زندگی دا او مزہ نہیں رہ ویندا سئیں۔ امان اللہ ارشد صاحب دا ہک ݙوہڑا سئیں کہ جݙاں لب محبوب دے مرک پوندن، گل لال گلاب دے کر پمدن۔ جݙاں لب محبوب دے مرک پوندن، گل لال گلاب دے کر پمدن۔ بے زیب نظارے ایں ݙسدن، جیویں پر سرخاب دے کر پمدن۔ ایں لڳدن نغمے بلبل دے، جیویں سر مغراب دے کر پمدن۔ بس ارشد عشق دے نینیں توں چند قطرے آب دے کر پوندن۔ بس ارشد عشق دے نینیں توں چند قطرے آب دے کر پمدن۔ ٻہوں سوہݨے الفاظ سئیں امان اللہ ارشد صاحب دے۔ ساݙے وسیب دے ٻہوں عظیم شاعر ہن سئیں۔ میں کل وی ذکر کریندا ٻیٹھا ہم جی رحیم یار خان جیڑھا ضلع ہے نا سئیں، ایں وی ٻہوں عظیم عظیم شاعر پیدا کیتن سئیں، جنہیں دی کوئی مثال نہیں ملدی۔ اچھا، فرمیندن سئیں خان بلوچ کہ ادا سئیں ݙوہڑا پیش کرݨ دا انداز ٻہوں کمال ہے۔ ادا وت ساݙی مادری زبان جو سرائیکی ہے سئیں، تے کجھ سٹاں وی بندے کوں لڳیاں ویندیاں ہوون اور الفاظ دے اتار چڑھاؤ کوں سمجھدا ہوئے بندہ نا سئیں۔ صرف میں ناچیز نہیں، کوئی وی بھرا جیڑھا نا میرے کر پڑھ سڳدے۔ عزیر مغل صاحب فرمیندن سئیں، کمال، کمال، ٻہوں کمال سئیں۔ عاقب بلوچ آفیشل سئیں، شاکر صاحب دا ہک ݙوہڑا آہدن سئیں۔ اے ݙوہڑا ساݙے چینل تے پہلے وی اپلوڈ تھی چکے سئیں۔ تہاکوں انشاءاللہ ولا وی سݨا ݙیسوں۔ شاکر شجاع آبادی صاحب دے ݙوہڑے دی فرمائش کیتی ہے پوئٹری رنگ سئیں، آہدن کہ میں سݨیا ہے تیݙے در ساقی پئے مفتے جام ونڈیندن۔ کمال ݙوہڑا ہے سئیں شاکر شجاع آبادی صاحب دا۔ شاکر صاحب دی جیڑھی شاعری ہے نا سئیں، ایندی ٻی ڳالھ نہیں تھیندی سئیں۔ ہر قسم دے جیڑھے وی مطلب ساݙے معاشی حالات ہن، انہیں دی شاکر صاحب نے ٻہوں چنڳے الفاظ وچ عکاسی کیتی ہے۔ تہاݙی فرمائش کوں پورا کریندے پئے ہیں سئیں، شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا۔ پوئٹری رنگ تہاݙے ناویں سئیں، شاکر صاحب فرمیندن کہ میں سݨیا ہے تیݙے در ساقی پئے مفتے جام ونڈیندن۔ میں سݨیا ہے تیݙے در ساقی پئے مفتے جام ونڈیندن۔ جیڑھے ہک واری جو پی ڳئے ہن پئے نال سکون دے جیندن۔ تیݙے در تے آ معلوم تھیا پئے دولت والے پیندن۔ تیݙے در تے آ معلوم تھیا پئے دولت والے پیندن۔ جیندے شاکر کھیسے خالی ہن ودے پیراں وچ لتڑیندن۔ جیندے شاکر کھیسے خالی ہن ودے پیراں وچ لتڑیندن۔ بالکل ایویں سئیں امیر لوکیں دے اور غریب لوکیں دے سٹیٹس اچ ایں دنیا اچ ٻہوں فرق کیتا ویندے۔ لیکن حقیقت اے ہے بھئی اسلام وی ایں چیز دی ممانعت کریندے۔ اور ہر بندہ برابر ہے سئیں، اگر ایں چیز کوں سمجھا ونڄے تاں۔ لیکن اساں ٻہوں جیڑھا نا سئیں نکمے لوگ ہیں، ٻہوں عاجز لوگ ہیں۔ اچھا سوہݨا سئیں۔ عاقب بلوچ صاحب ساݙے نال ہن سئیں، خان بلوچ صاحب ٹیکنیکل ہے۔ کمال مہربانی جیڑھے جیڑھے بھرا ساݙے نال چینل تے ہن پئے سئیں۔ عزیر مغل صاحب سئیں۔ ݙوہڑے دی فرمائش کیتی نے سئیں۔ پوئٹری رنگ آہدن سئیں بہت نوازش ادا، ساݙی فرمائش پوری کیتی ہے۔ عاقب بلوچ آفیشل، اساں شاکر کوشش ٻہوں کیتی، اساں شاکر کوشش ٻہوں کیتی، پردیس وی ڳئے، نئیں غربت ڳئی۔ پردیس وی ڳئے، نئیں غربت ڳئی۔ بھرا جیڑھا قسمت اچ لکھیا ہوندے داݨا پاݨی، او بھاویں پردیس ہووو تے بھاویں دیس اچ ہووو، او انسان کوں اتھائیں ملدے۔ رزق جتھاں لکھیا پیا ہوندا نا سئیں، رزق اتھائیں ملدے انسان کوں۔ ہاں، انسان کوں کوشش جاری رکھݨی چاہیدی ہے۔ اللہ پاک فرمائے بھئی بہتر کنے بہتر دی تلاش ضرور کرو تساں۔ کیوں جو بہتری دی جیڑھی کوشش ہے نا سئیں، اور تجسس دی جیڑھی کوشش ہے نا سئیں، اے انسان کوں جاری رکھݨی چاہیدی ہے۔ اچھا، بھرا نے ہک فرمائش کیتی ہے سئیں، پاکستان دے لوکو والے شعر دی سئیں، اپݨا ݙوہڑے دی۔ اے بھرا دا ناں ہے سئیں عاقب بلوچ آفیشل۔ سݨیندے ہیں سئیں۔ شاکر صاحب دا ݙوہڑا سݨسو سئیں کہ اے پاکستان دے، بلکہ شاکر صاحب دی غزل ہے سئیں اے کہ اے پاکستان دے لوکو، پلیتاں کوں مکا ݙیوو۔ اڄ کل ویسے وی گلگت بلتستان اچ الیکشن دا موسم ہے، اڄ اتھاں رزلٹ اناؤنس تھی ونڄݨا ہئی، پتہ نہیں کیڑھی جماعت جیتی ہے سئیں۔ تے اگر کوئی پلیت انہیں وچ ہن تے اللہ کرے او مک ڳئے ہوون۔ ولا شروع کریندے ہیں شاکر صاحب دی غزل کہ اے پاکستان دے لوکو، پلیتاں کوں مکا ݙیوو، نہیں تاں اے جئیں وی ناں رکھیا اے، ناں اوکوں ولا ݙیوو۔ اے پاکستان دے لوکو، پلیتاں کوں مکا ݙیوو، نہیں تاں اے جئیں وی ناں رکھیا اے، ناں اوکوں ولا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تھلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تھلے انصاف وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بما عملہ اڑا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ اس توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا ݙیوو۔ سچ آکھݨ بغاوت اے، بغاوت ناں اے شاکر دا۔ سچ آکھݨ جے بغاوت اے، بغاوت ناں اے شاکر دا۔ چڑھاؤ سر نیزے تے، میݙے خیمے جلا ݙیوو۔ چڑھاؤ سر نیزے تے، میݙے خیمے جلا ݙیوو۔ شاکر صاحب دے کمال الفاظ سئیں تہاݙی خدمت وچ پیش کریندے پئے سے۔ ٹیکنیکل اے، اللہ حافظ بھرا، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ کل ملسوں انشاءاللہ تعالیٰ ضرور سئیں۔ عصمت رائٹس، السلام علیکم۔ وعلیکم السلام بھرا، کمال مہربانی۔ آہدن سئیں میں نواں ہاں سئیں۔ بھرا، اساں وی خیر پراݨے کائنی سے، اتنا ساݙی وی عمر کائنی، تساں وی ماشاءاللہ ڈھیر نویں ہوسو۔ مذاق کریندے پئے ہیں بھرا، ناراض نہ تھیسو۔ تساں ساݙے چینل تے تشریف گھن آئے وے پہلی دفعہ۔ کمال مہربانی، عصمت رائٹ صاحب سلوٹ تھی ڳیا، ہتھ کھڑا کر کے نے۔ عاقب بلوچ آفیشل سئیں، کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک ہے۔ کمال الفاظ ہن سئیں شاکر صاحب دے۔ عصمت رائٹ صاحب سئیں کیا فرمیندن سئیں کہ سرکار دوست بݨیسو، اساں وی ویڈیو دے بعد بݨیسوں۔ بھرا پڑھ تے ݙتے سے لیکن سمجھ ساکوں نہیں آئی۔ بہرحال تساں کجھ نہ کجھ لکھیے۔ کمال مہربانی تہاݙی۔ پوئٹری رنگ آہدن سئیں، میݙا اپݨا ہک کلام وی پڑھ ݙیو، مہربانی ہوسی۔ بھرا ضرور، کیوں نہ سئیں، اساں تساں بھراویں دی خدمت واسطے ہی ٻیٹھے ہیں اتھاں۔ تساں بھراویں کوں we promote کریسوں نال نال انشاءاللہ تعالیٰ۔ اے بھرا تہاݙا اپݨا چینل ہے، تساں جو حکم کریسو اساں انشاءاللہ تعالیٰ پورا کریسوں، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ فرمیندن سئیں، ݙے کے گھاٹے منافعیاں دا وپار منگدا، ݙے کے گھاٹے منافعیاں دا وپار منگدا، اوقات اپݨی توں ودھ کے اپݨا معیار منگدا۔ ݙے کے گھاٹے منافعیاں دا وپار منگدا، اوقات اپݨی توں ودھ کے اپݨا معیار منگدا۔ ہر موسم اپݨی رت اچ تے اپݨے پھیر اچ آوݨا ہے۔ ہر موسم اپݨی رت اچ تے اپݨے پھیر اچ آوݨا ہے۔ کیݙا چانجھے ہر رت اچ بہار منگدا۔ کیݙا چانجھے ہر رت اچ بہار منگدا۔ کمال مہربانی سئیں، تساں اپݨا کلام پیش کیتے۔ اساں تہاݙی فرمائش تے تہاݙے کلام کوں پڑھ چھوڑیے سئیں۔ تے فرمیندن نال کہ خود غرضی، انا پرستی تے بے وفائی دا مالک ہو کے، خود غرضی، انا پرستی تے بے وفائی دا مالک ہو کے، یار مخلص تے یار یاراں دا یار منگدا۔ عجب تماشا ہے ہک ٻئے دا دل رکھا کے، عجب تماشا ہے ہک ٻئے دا دل دکھا کے، اپݨے دل دا بلال، اپݨے دل دا بلال ہر کوئی قرار منگدا۔ عجب تماشا ہے ہک ٻئے دا دل دکھا کے، اپݨے دل دا بلال ہر کوئی قرار منگدا۔ کمال مہربانی سئیں۔ عاقب بلوچ آفیشل آہدن سئیں، اڄ ایں ٹائم۔ سوہݨا سئیں، کل تہاکوں گزارش کیتی ہاسے کہ انشاءاللہ 10 وڄے کولوں گھن کے نے اڳتے کوشش کریسوں کہ گھنٹہ ݙیڈھ گھنٹہ اساں لائیو سٹریمنگ کر سکوں۔ اپݨے وعدے دے مطابق 10 وڄے حاضر تھی ڳئے ہیں سئیں۔ عصمت رائٹس آہدن سئیں، جی ہا سئیں، ساکوں وی پروموٹ کریسو تے اساں ہر دم تہاݙے نال رہسوں۔ بھرا، میں تے کوشش کرینداں بھئی جیڑھے ساݙے سرائیکی وسیب دے لکھاری ہن، ساݙے سرائیکی وسیب دے یوٹیوب تے کم کرݨ والے جیڑھے بھرا ہن سئیں، کوشش ہوندی ہے بھئی انہیں کوں اڳتے گھن کے نے انہاں دی جتنا مدد کر سڳوں۔ کیوں جو میں اے چیز ݙٹھی ہے یار کہ ساݙے وسیب دے جیڑھے لوک ہن نا سئیں، ٻہوں محنت کریندے پن، صرف تھوڑا جیہاں انہیں کوں ہک آہدن پچھوں کھڑا کنے تے انہاں آکھن لت مارݨ دی لوڑ ہے نا، بس ہک دھکے دی لوڑ ہے، بس کامیابی انشاءاللہ تعالیٰ انہیں دے مقدر وچ لکھی ویسی۔ اگر او محنت کامیابی، مسلسل محنت شرط ہے نا سئیں۔ صوفی نجیب اللہ نازش صاحب دا ݙوہڑا سئیں کہ دل پاڳل ہے لاغرض اتوں سر دھڑ دی بازی لئی ودی اے۔ دل پاڳل ہے لاغرض اتوں سر دھڑ دی بازی لئی ودی اے۔ ݙکھ غم کوں ڳل دا ہار بݨا سب امن سکون ونڄائی ودی اے۔ او ݙیکھ تے رخ بدلا ویندے، اے راہ تے نین وچھائی ودی اے۔ ایویں نازش ݙیکھ تے جڳ آہدے، ایکوں اڄ کل سختی چائی ودی اے۔ ایویں نازش ݙیکھ تے جڳ آہدے، ایکوں اڄ کل سختی چائی ودی اے۔ صوفی نجیب اللہ نازش صاحب سئیں، ضلع رحیم یار خان توں اڳین سئیں۔ استاد ہن انہیں دے امیر بخش خاندانی صاحب سئیں، کمال لکھدن سئیں، انہیں دے ݙوہڑے وی دل خوش کر ݙیندن سوہݨا سئیں۔ عصمت رائٹس آہدن سئیں، میݙی غزل اگر پڑھ چھوڑیسو سئیں، اساں ٻیٹھے کت واسطے ہیں سوہݨا سئیں۔ تہاݙی غزل نہ پڑھسوں، کھلے کھاوݨے ہن سئیں، انہاں آکھݨ۔ فرمیندن سئیں کہ تساں لکھیا تے ہے سئیں، لیکن لکھیا ہویا جیڑھا نا گھٹ مٹ تھی ڳئے۔ لیکن ول وی اساں کوشش کریندے ہیں پڑھݨ دی کہ جیڑھا ٹردے سدھے رستے اوکوں لوکی، وت تساں ڈیلیٹ کر چھوڑے سئیں، اساں پڑھدے پئے ہاسے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ چلو جیڑھا اڳوں ہوندا آکھݨ باقی تساں لکھیے، اوکوں کوشش کریندے ہیں پڑھݨ دی سئیں۔ لیکن او وی تساں ڈیلیٹ کر چھوڑیے۔ چلو خیر، کوئی مسئلہ کوئی نہیں سئیں۔ عاقب بلوچ آفیشل سئیں، کمال لکھدن سئیں، کمال لکھدن سئیں۔ آہدن سئیں کہ ہووے سر محبوب دی جھولی وچ، ݙیوے موت خدا کیݙی چس آسی۔ ہووے سر محبوب دی جھولی وچ، ݙیوے موت خدا کیݙی چس آسی۔ بھرا ٻہوں جیڑھا نا رومانٹک ماحول اچ گھن ڳئیں توں ساکوں، اللہ خیر کرے، اݙو موت وی ہے تے اݙو جھولی وی ہے۔ لیکن او آہدن نا سیاݨے کہ چس اچ کس تے ہے سئیں۔ خان بلوچ آہدن سئیں، ٻہوں چنڳا لڳدے تہاݙے نال ڳالھ بات کر کے۔ ادا سئیں وسدے رہو، خوش رہو، آباد رہو، سدا سلامت رہو۔ آمین ثم آمین یا رب العالمین۔ زندگی رہی تاں آہدن سئیں وت ملاقات تھیسی۔ خان بلوچ صاحب کمال مہربانی، تساں تشریف گھن آئے وے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ نندراں کٹو سئیں، اپݨے کم کار مکاؤ، اپݨے دوستیں احبابیں نال بٹ گپ لاؤ، اپݨے ارد گرد رہݨ والے حق ہمسائیں واسطے محنتاں کرو، انہیں دیاں خدمتاں کرو۔ کمال مہربانی سئیں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ آ کے بلوچ آفیشل آہدن سئیں کہ تینوں دسیا نہ ساݙے کچے گھر ہن، تینوں دسیا نہ ساݙے کچے گھر ہن، تیں توں کدݨ اوقات لکائی آ تے۔ تینوں دسیا نہ ساݙے کچے گھر ہن، تیں توں کدݨ اوقات لکائی اتے ساتھے بالکل محض غریبی ہئی، تینوں ٹھڈھیوں ڳل سمجھائی آ تے۔ توں ہی آپ ہݨ سنگت دے منڈھ جوڑے، نالے بھڄ کے قسم وی چائی آ۔ اڄ غربت ویکھ کے کیوں پیا ہٹدیں، بندہ ہݨ بݨ نال نبھائی آ۔ اچھا، بندہ بݨ ہݨ نال نبھائی آ۔ تیں توں دسیا نہ ساݙے کچے گھر ہن، تیں توں کدݨ اوقات لکائی آ تے۔ ساتھے بالکل محض غریبی ہئی، تینوں ٹھڈھیوں کل ڳل سمجھائی آ تے۔ توں ہی آپ ہن سنگت دے منڈھ جوڑے، نالے بھڄ کے قسم وی چائی آ تے۔ اڄ غربت ویکھ کے کیوں پیا ہٹدئیں، بندہ بݨ ہݨ نال نبھائی آ۔ عاقب بلوچ آفیشل بھرا، میرے خیال تے ٹائپنگ دے تھوڑے ٻہوں غلطیاں تھی ویندیاں، تے واسطے ساکوں وی پڑھݨ تھوڑی مشکل پیش آندی ہے، لیکن ول وی اساں تہاݙے کلام کوں پڑھ ݙتے سئیں۔ اچھا، عصمت رائٹس آہدن سئیں غزل پوری نہیں آندی، کوئی مسئلہ نہیں بھرا، تساں ساکوں واٹس ایپ کر چھوڑو، انشاءاللہ تعالیٰ اساں پراپر اوندی ویڈیو بݨا کے نے چینل تے اپلوڈ کر چھوڑیسوں، کوئی مسئلہ کوئی نہیں بھرا۔ عاقب بلوچ آفیشل آہدن سئیں، یار دی جھولی وی نصیب تھیسی تاں خیر نال۔ یار دی جھولی وی نصیب تھیسی تاں خیر نال۔ کمال مہربانی سئیں، جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن، اساں انہاں دے ٻہوں شکر گزار ہیں۔ سید آزاد شاہ صاحب دا کلام ہک تساں دوستاں دی خدمت وچ پیش کریندے ہیں سئیں کہ جݙاں ٹر آیاں پچھے یاد آیا جو قاصد توں مکلاوݨا ہا۔ جݙاں ٹر آیاں پچھے یاد آیا جو قاصد توں مکلاوݨا ہا۔ ٻیٹھا راہ تے ککھ تلیندا ہا، کر پیار حکوں وندلاوݨا ہا۔ ہک غرقی چیتا غرق کیتا، میں ٹردیں کھڑ الواوݨا ہا۔ ایہا لیک وفا کوں لا ٻیٹھاں، آزاد نہ چھوڑ تے آوݨا ہا۔ ایہا لیک وفا کوں لا ٻیٹھاں، آزاد نہ چھوڑ تے آوݨا ہا۔ کمال مہربانی سئیں۔ پوئٹری رنگ آہدن سئیں، دوست سلام دے نال اللہ حافظ۔ بھرا کمال مہربانی، تساں تشریف گھن آئے وے، احسان مند ہیں تہاݙے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، آرام کرو۔ کمال مہربانی سئیں۔ عصمت رائٹ سئیں آہدن سئیں، تیکوں ݙیکھ تے جینداں جند جیوی، رکھ آپ خیال ہݨ جیوݨ ݙے۔ تیکوں ݙیکھ تے جینداں جند جیوی، رکھ آپ خیال ہݨ جیوݨ ݙے۔ میکوں حال کنوں بے حال نہ کر، میݙا سئیں لڄپال ہݨ جیوݨ ݙے۔ تیں ٻاجھ ہے جیوݨ کیا جیوݨ، کراں منت مجال ہݨ جیوݨ ݙے۔ ضد چھوڑ ݙے جانی پار دی توں، ضد چھوڑ ݙے جانی پار دی توں، رہ عصمت نال ہݨ جیوݨ ݙے۔ کمال مہربانی سئیں، اساں پہنچ ڳئے سئیں تلویں کمنٹ تے، اساں ݙیکھ گھدے، پڑھ گھدے سئیں۔ ٹیکنیکل آہدن سئیں، بندے ݙیکھ کے روندے ہن زندگی کوں، میکوں ݙیکھ کے زندگی رو پئی ہے۔ احسن چدھڑ صاحب ہن سئیں، کہ بندے ݙیکھ کے روندے ہن زندگی کوں، میکوں ݙیکھ کے زندگی رو پئی ہے۔ کمال مہربانی سئیں، کمال مہربانی سئیں۔ عاقب بلوچ آفیشل آہدن سئیں، ظالم ہے شاکر قسم نال۔ سئیں شاکر صاحب دی شاعری ظالم ہے، ایں آکھ سڳدے ہیں اساں، لیکن شاکر صاحب کوں اساں کجھ نہیں سے آکھ سڳدے۔ ساݙے دل اچ رہندن سئیں۔ شاکر صاحب دا چلو ہک ٻہوں مشہور ݙوہڑا تہاکوں سݨیندے ہیں ایں ڳالھ دے اتے۔ عصمت رائٹس سئیں آہدن تہاݙا واٹس ایپ نمبر سئیں۔ عصمت رائٹس بھرا، ساݙا جیڑھا چینل ہے نا سئیں، اوندی تقریباً ہر ویڈیو اچ ساݙا what's app number right side تے تلو باٹم رائٹ سائیڈ دے اتے مینشن ہے، تساں ݙیکھ گھنسو، رابطہ کر گھنسو اور اپݨا جیڑھا نا تعارف ہو، جیڑھے واٹس ایپ میسج کریسو اوندے ضرور لکھسو۔ اچھا، شاکر صاحب دا ݙوہڑا سئیں کے ہے؟ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ ہے۔ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ ہے۔ ہاں واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا ہے۔ چند میل فراق دے موضع توں ہک ہنجواں دا دریا ہے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، اڳوں سامݨے میݙی جاہ ہے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، اڳوں سامݨے میݙی جاہ ہے۔ کمال الفاظ سئیں شاکر شجاع آبادی صاحب دے۔ محبتیں دے نال شاکر صاحب توں سلام سئیں۔ احسن چدھڑ صاحب آہدن سئیں، کمال مہربانی احسن چدھڑ صاحب بھرا۔ احسن چدھڑ صاحب سئیں اپݨا نمبر شیئر کیتے، اگر کوئی بھرا انہاں نال رابطہ کرݨ چاہوے ساں۔ عصمت رائٹ صاحب فرمیندن سئیں، تمام دوستیں توں گزارش ہے کہ اپݨا واٹس ایپ نمبر ݙیسو۔ بھرا احسن چدھڑ صاحب the number تہاکوں سکرین دے اتے نظر آندا پیا ہوسی۔ بھرا نے تے فوراً تہاݙی فرمائش پوری کر ݙتی ہے سئیں۔ اے ہوندی ہے نا سئیں محبت والی۔ اقبال سوکڑی صاحب دا کلام اڄ تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں سئیں۔ تونسہ شریف دے شاعر ہن سئیں، ضلع ڈیرہ غازی خان دے۔ فرمیندن کہ شالا بخت اقبال سلامت رہی، میکوں اپݨا سیت تے بخت نہ ݙے۔ شالا بخت اقبال سلامت رہی، میکوں اپݨا سیت تے بخت نہ ݙے۔ رہی شاہی قائم حسیناں تے، میکوں تاج نہ ݙے، میکوں تخت نہ ݙے۔ کوئی منہ نہ لئی میݙے بعد متاں، سر بار برہوں دے سخت نہ ݙے۔ ایہو آکھیا من اقبال اپݨے دا، رنج الم یک لخت نہ ݙے۔ ایہو آکھیا من اقبال اپݨے دا، رنج الم یک لخت نہ ݙے۔ اقبال سوکڑی صاحب دا ݙوہڑا تہاݙی خدمت وچ پیش کیتے سے سئیں۔ میݙے کولوں ٹھڈ ٻہوں ہے سئیں۔ کوئٹے دی سردی دا تہاکوں پتہ ہے، اڄ پہاڑیں دی چوٹی دے اتے برف وی ݙسدی پئی ہے سئیں۔ کل سارا ݙینہوار بارش وی لڳی رہ ڳئی ہے۔ اللہ پاک خیر کرے، انشاءاللہ تعالیٰ دعا کرو۔ احسن چدھڑ صاحب آہدن سئیں، نذیر یاد کی شاعری سݨا دیں۔ نذیر یاد دی شاعری بھرا ݙیہدے ہیں، اگر ساݙے کول اویلیبل ہے تاں۔ اچھا، اے تے اردو شاعری کریندن سوہݨا سئیں، انہیں دی ہک اردو ساکوں قطعے ملین، او تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں سئیں۔ کہ میں برف رستوں کا بھٹکا ہوا مسافر تھا، میں برف رستوں کا بھٹکا ہوا مسافر تھا، ادھر کو چل دیا، دیکھا جدھر دھواں میں نے، ادھر کو چل دیا، دیکھا جدھر دھواں میں نے۔ میں خاک زادہ تھا، مٹی کا قرض تھا مجھ پر۔ میں خاک زادہ تھا، مٹی کا قرض تھا مجھ پر۔ رکھا زمیں کے لیے رہن آسماں میں نے۔ رکھا زمیں کے لیے رہن آسماں میں نے۔ احسن چدھڑ صاحب، آزاد یاد صاحب دا، بلکہ سوری، نذیر یاد صاحب دا ہک قطعہ تہاݙی خدمت وچ اساں سݨا ݙتے سئیں۔ غمخوار صاحب دا کلام سئیں، ضرور سئیں، انشاءاللہ تہاݙی خدمت وچ پیش کریسوں سئیں۔ مخمور قلندری صاحب دا، عاقب بلوچ آہدن سئیں، ضرور بھرا، عشرت لغاری صاحب دا سئیں۔ اچھا، عاقب بلوچ آہدن سئیں، ادا اڄ ڈی جی خان اچ بارش ہئی۔ جیا بھرا، جمعے آلے ݙینہوار دی پیشین گوئی ہئی سئیں۔ اچھا، آہدن سئیں کہ اے سرائیکی شاعری وی کریندن۔ بھرا، اساں تہاݙی فرمائش کوں نوٹ کر گھدے۔ اچھا، عصمت رائٹس سئیں، بھرا the channel ہے، دوست جیڑھے وی اتھاں آئے ٻیٹھن سوہݨا سئیں، بھرا دے چینل کوں سبسکرائب کریسو چا، بھاویں ہک بندہ ٻیٹھے، بھاویں ݙو ٻیٹھن، بھاویں ترائے ٻیٹھن۔ ݙیکھو نا سئیں، قطرہ قطرہ جیڑھا نا او دریا بݨدا ہے۔ اڄ اساں اگر ہک ݙوجھے دا ساتھ ݙیسوں، ہک ݙوجھے دی امداد کریسوں، ہک ٻئے کوں پروموٹ کریسوں، تے انشاءاللہ تعالیٰ جیویں اساں ٻنہیں دا بھلا کریسوں سئیں، ایویں ساݙا وی ول بھلا تھیسی سئیں۔ اس واسطے گزارش ہے کہ بھرا دے چینل کوں سبسکرائب کرو، کنٹینٹ کوں ݙیکھو، انہیں دے کوں پسند آوے تاں ولا تے شیئر وی کر چھوڑو سئیں۔ سیف اللہ سیفل صاحب دا ݙوہڑا سئیں تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہیں، فرمیندن سئیں، جیڑھا شام کوں سبق پڑھیندا ہاں، ݙینہہ تھیندے یار وسار ݙیندے۔ جیڑھا شام کوں سبق پڑھیندا ہاں، ݙینہہ تھیندے یار وسار ݙیندے۔ میں آہداں غیر سکھیندے نی، میکوں سانول سو اعتبار ݙیندے۔ کراں ڳالھ ثبوت دے نال جے کوئی، چا قسماں کوڑ کوئی مار ݙیندے۔ اتھ سیفل منٹ نی ٻہہ سڳدا، اتھ ݙینہہ تے رات گزار ݙیندے۔ اتھ سیفل منٹ نی ٻہہ سڳدا، اتھ ݙینہہ تے رات گزار ݙیندے۔ کمال شاعری سئیں۔ احمد خان طارق صاحب دا ہک ݙوہڑا سئیں کہ ایویں جیندیں جی دروں کون ویندے، کڈھ دل توں ڈھول دلیل سٹیں۔ ایویں جیندیں جی دروں کون ویندے، کڈھ دل توں ڈھول دلیل سٹیں۔ دم آخری ہن نہ دڑکے ݙے، ہاں ماندے ول نہ ویل سٹیں۔ تیکوں ݙر ہے مرسی ڳل لڳسی، کریں دفن نہ کفن دی ریل سٹیں۔ جݙاں طارق در تے مر پوواں، پچھے لاش کوں میل تے گھیل سٹیں۔ جݙاں طارق در تے مر پوواں، پچھے لاش کوں میل تے گھیل سٹیں۔ کمال شاعری سئیں احمد خان طارق صاحب دی۔ اچھا، احسن چدھڑ صاحب آہدن سئیں، کلور کوٹ اچ وی بارش ہئی اور میں شاعری کریندا ہاں۔ بھرا محبتاں ہن تہاݙیاں۔ پوئٹری راگ آہدن سئیں، ادا سئیں تساں ڈی جی خان دے ہو؟ بھرا بیسیکلی تے میں ڈی جی خان دا ہاں، لیکن فی الحال جیڑھا نا میں کوئٹہ اچ سیٹل ہاں۔ تے ات واسطے ٹھڈ وی میکوں ٻہوں لڳدی پئی ہے، کیوں جو کوئٹے اچ ٻہوں ٹھڈ ہے سئیں۔ خیر، عنقریب انشاءاللہ تعالیٰ تہاݙے کولوں وی ٹھڈ تھی ویسی، جتھاں وی ہیوے تساں، لیکن ساݙے کولوں ذرا ٹمپریچر ٻہوں کم تھی ویندے، ٹائم کولوں وی پہلے۔ سردی دی نسبت میݙے خیال تے سئیں ٹھڈ بہتر رہ ویندی ہے۔ مخمور قلندری صاحب دیاں ݙو لائناں سئیں کہ اساں تاں جنگل مزاج لوک ہیں، اساں تاں جنگل مزاج لوک ہیں، اساݙے پیراں تے چھالے کوئے نی، اساݙے کہیں جا حوالے کوئے نی، اساݙے کہیں جا حوالے کوئے نی۔ مخمور قلندری صاحب دی ہک غزل سئیں کہ سینے دے صحرا دے اندر مونجھ دی کونج اݙاری ڳئی ہے۔ سینے دے صحرا دے اندر مونجھ دی کونج اݙاری ڳئی ہے۔ ہائے میݙی معصوم محبت کتنی جلدی ماری ڳئی ہے۔ سینے دے صحرا دے اندر مونجھ دی کونج اݙاری ڳئی ہے۔ ہائے میݙی معصوم محبت کتنی جلدی ماری ڳئی ہے۔ کوئی غزل میں آپ نی آکھی، لفظ بہ لفظ اتاری ڳئی ہے۔ توں نکھڑیں تاں پتہ لڳے، کوئی شے جان توں پیاری ڳئی ہے۔ جݙاں وی میں سچ الوائے، میݙو چاٹ الاری ڳئی ہے۔ جݙاں وی میں سچ الوائے، میݙو چاٹ الاری ڳئی ہے۔ سینے دے صحرا دے اندر مونجھ دی کونج اݙاری ڳئی ہے۔ ٻہوں کمال لکھدن سئیں مخمور قلندری صاحب۔ سب یاریں ہک یار تے اڄ عجب ٻجھارت گھتی اے۔ سب یاریں ہک یار تے اڄ عجب ٻجھارت گھتی اے۔ مخمور قلندری بیٹھک تے ٻجھ کیوں نی آندا عرصے توں۔ مخمور قلندری بیٹھک تے ٻجھ کیوں نی آندا عرصے توں۔ کمال مہربانی سوہݨا سئیں، جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کنے آئن، اساں انہاں دے شکر گزار ہیں۔ مخمور قلندری صاحب دی ہک ٻی غزل سئیں کہ پاڳل پاڳل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے۔ پاڳل پاڳل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے، رتیاں رتیاں اکھیاں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندین، سینے وچ ارداساں ہوندین۔ کھنڈیاں کھنڈیاں زلفاں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے لڳیاں لڳیاں ڳلیاں ڳولوں، ڳلیاں دے وچ تھلیاں ڳولوں۔ اساں لوک نشئی مخلوق ہیں، ٻئی مخلوق ہیں۔ اساں لوک نشئی مخلوق ہیں، ٻئی مخلوق ہیں۔ پاڳل پاڳل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے۔ کمال مہربانی سئیں، جیڑھے جیڑھے بھرا ساݙے نال رہ ویندن سئیں۔ بھرا پچھدن سئیں، کوئٹہ کم کریندے وے؟ بھرا زندگی گزارݨ واسطے نہ سئیں، جیڑھا بندہ جتھاں ہے او کوئی نہ کوئی کم کریندا ودے۔ میں فی الحال پڑھدا وداں ویسے سئیں۔ عزیر مغل صاحب آہدن سئیں قلفی بݨی پئی ہے۔ بھرا قلفی وی اینجھی بݨی پئی ہے نا کہ کھویندی وی نہیں تے چپیندی وی نہیں۔ جے اوکوں قلفی کوں، زیادہ ٹھڈی قلفی کوں اگر تساں منہ وچ پا کے چپو، تساں غور کیتا ہوسی کہ او تھوݙے کوں، تالو کوں، زبان کوں ٻک ویندی ہے، وت ہک نویں مصیبت کہ ایکوں چھڑواوݨا کیویں ہو نا سئیں۔ اچھا سئیں، عصمت رائٹ صاحب آہدن سئیں کہ جیا سئیں، اساݙے پاسے میلہ تھیندا پئے غلاب شاہ بخاری صاحب دا، ماشاءاللہ سئیں، عرس مبارک ہے، تہاکوں مبارک ہووے عرس۔ اچھا، آہدن سئیں، عزیر بھائی آپ پڑھتے ہو؟ عزیر بھائی، اچھا، عزیر بھائی کوں تاں سوال کیتے نے، بھرا جواب ݙے ݙیسو کمنٹ وچ، پڑھ گھنسن۔ عزیر مغل آہدن سئیں، واپڈا اچ نوکری کریندے ہیں، ماشاءاللہ، تساں تے بجلی آلے ہی وے سئیں۔ واپڈا اچ میݙے وی ہک ادھے سنگتی ہن سئیں۔ تاں میں ہک ݙینہہ لنگھیا ایویں تے بھرا ہک پور تے منہ کیتی تے میٹر دی تصویر چھکیندا کھڑا ہے۔ کنڈ کولوں سنڄاݨے میں یار، لڳدا تے میݙا کلاس فیلو ہے۔ جیڑھے بھرا دے مونڈھے تے ونڄ ہتھ رکھے میں، پچھ تے منہ کیتے سی اور او واقعی میݙا کلاس فیلو ہے۔ تے میں بھرا کوں آکھیا، آ یار، میں کیتا کوئی بوتل پلاواں۔ آکھیا سی، نہ ادا، ایں علاقے دے پورے میٹریں دیاں میں تصویراں بݨاوݨیاں۔ حکومت نے نا سئیں ہݨ واپڈا آلیں کوں وی مجبور کر ݙتے کم کرݨ کیتے نا، کہ ہر میٹر دی ونڄ کے تصویر چھکو۔ پہلے تے میں جئیں غریب بھرا جیڑھے واپڈا اچ ملازمت کریندن، میں کہیں کوں نامینیٹ نہیں کریندا پیا یا کہیں کوں مطلب اے ڳالھ کر کے نہیں کہیں کوں، مطلب اے آکھݨ دا مقصد نہیں کہ او اپݨا کم ایمانداری نال نہیں کریندے۔ میکسیمم جیڑھے پہلے حالات ہوندے ہن، اے ہوندے ہن کہ گھر ٻہہ کے نے اندازتاً ہک ریڈنگ بس لکھ ݙتی کہ بھئی فلاݨے the average اتنا چلدے تے اڄ ہݨ اتنا چل ڳیا ہوسی۔ تے شکر ہے اللہ تعالیٰ دا بھئی، ݙیکھو نا سئیں جائز کم کرݨ دا اور اے جیڑھا طریقہ کار حکومت نے کڈھے، ایندا اے فائدہ ہے کہ جیڑھا بندہ جتنا وی بجلی سڑیسی نا سئیں، او بندہ اتنا ہی بل ادا کریسی۔ محسن نقوی صاحب دی ہک غزل سئیں کہ جیڑھا تیݙا غلام تھی ویسی، جیڑھا تیݙا غلام تھی ویسی، او وفا دا امام تھی ویسی۔ جیڑھا تیݙا غلام تھی ویسی، او وفا دا امام تھی ویسی۔ کیا خبر ہئی وفا دی وستی وچ پیار جئیں شے وی عام تھی ویسی۔ سجھ دا پہلا سلام گھن جانی، بݨدیں جڑدیں تاں شام تھی ویسی۔ توں اشارہ تاں کر محبت دا، ساری دنیا غلام تھی ویسی۔ او تاں خوابیں دی سیج تے سمسن، نندر ساݙی حرام تھی ویسی۔ توں میݙے دل تے ہتھ تاں رکھ ساقی، ہولے ہولے آرام تھی ویسی۔ توں میݙے دل تے ہتھ تاں رکھ ساقی، ہولے ہولے آرام تھی ویسی۔ چندر اوندی ڳلی دے وچ ݙیکھوں، ایں بہانے سلام تھی ویسی۔ خوف محشر دا کیوں کراں محسن، خوف محشر دا کیوں کراں محسن، کجھ نہ کجھ انتظام تھی ویسی۔ بے شک سئیں رب تعالیٰ دی ذات غفور الرحیم ذات ہے، لیکن انسان اگر برے کم نہ کیتے ہوون، مطلب سوری، اگر انسان اچھے کم نہ کیتے ہوون تے برے کم وی نہ کیتے ہوون، ول انشاءاللہ تعالیٰ اللہ پاک معافی دی گنجائش ݙیسی۔ اشرف حسین باقر صاحب دا ہک ݙوہڑا سئیں تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہیں، سݨسو۔ مظفر گڑھ دے سارے ٻہوں مایہ ناز شاعر ہن سئیں۔ تیں پاڳل کوں جو پیار کراں، میکوں آکھسی کون سیاݨی؟ تیں پاڳل کوں جو پیار کراں، میکوں آکھسی کون سیاݨی؟ ہر ویلھے ظلم و ستم، ہر ویلھے ظلم و ستم کرنا، تیݙی عادت یار پراݨی۔ تیݙے پیار توں چو اعتبار ڳیا، ایہا ڳالھ نی دل کوں بھاݨی۔ ہووی رب رکھوالا باقر خان، توں جان یا اللہ ڄاݨے۔ ہووی رب رکھوالا باقر خان، توں ڄاݨ یا اللہ ڄاݨے۔ کمال مہربانی سئیں، جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن، اساں انہاں دے شکر گزار ہیں سئیں۔ پوئٹری رنگ پچھدن سئیں، ادا سئیں تساں آپ وی شاعری کریندے ہیوے؟ بھرا، اساں آپ شاعری کوئنی سے کریندے، فی الحال شاعری دا شوق ٻہوں ہے، پڑھ گھندے ہیں، حالی اساں آپ کوں ایں قابل نہیں سے سمجھیندے کہ اساں کوئی الفاظ لکھ سکوں اور تساں دوستاں تک پہنچا سکوں۔ اگر مستقبل قریب وچ انشاءاللہ تعالیٰ اپݨے آپ کوں ایں قابل سمجھیسوں تے ضرور انشاءاللہ تعالیٰ بھراواں دی خدمت وچ اپݨا کوئی کلام پیش کریسوں سئیں۔ سید حسن رضا صاحب سئیں، ضلع ملتان نال انہاں دا تعلق ہے۔ انہاں دے استاد مشتاق سبقت صاحب ہن سئیں، انہاں دا ہک ݙوہڑا تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں سئیں۔ آہدن سئیں کہ تیکوں آکھیا ہا میݙا چن ماہی، توں غیراں نال خطاب نہ کر۔ تیکوں آکھیا ہا میݙا چن ماہی، توں غیراں نال خطاب نہ کر۔ میݙے نال توں سامݨے غیراں دے پر پیچ سوال جواب نہ کر۔ بھری بزم اچ کوڑا تھی ٻہسیں، توں میݙے نال حساب نہ کر۔ بے تاب اڳیں بے تاب ودے، بے تاب کوں ول بے تاب نہ کر۔ بے تاب اڳیں بے تاب ودے، بے تاب کوں ول بے تاب نہ کر۔ سید حسن رضا صاحب، انہاں دا تخلص بے تاب ہے سئیں، انہاں دا ݙوہڑا تساں سݨدے پئے ہاوے۔ سرائیکی نیٹ ورک چینل توں میں ناچیز عاصم علی تہاݙی خدمت وچ تشریف گھن کے آیا سئیں۔ محمد سکندر صاحب سئیں ساݙے چینل تے تشریف گھن کے آئے۔ کنگ آف میکر، ادا ریپلائی نہیں آئی، کہاں سے ہو ادا؟ سوہݨا سئیں، میں بیسیکلی ڈی جی خان، کرنٹلی کوئٹہ اچ جیڑھا نا میں سیٹل ہاں سئیں، اللہ دے حکم نال۔ محمد سکندر صاحب سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام بھرا، ہتھ اتے کر کے سلوٹ ہے سئیں، کیا حال ہے ادا سئیں؟ ادا سئیں بالکل ٹھیک ٹھاک ہیں، دبئی توں ہک پردیسی شعر تھی ونڄے۔ ضرور سئیں، انشاءاللہ تعالیٰ، کیوں نہ سئیں، اساں پردیسی بھراواں دے تے تابعدار ہیں سئیں۔ اوندے بعد سئیں پوئٹری رنگ، تہاݙا انداز تے دلچسپی کمال ہے۔ بھرا بس تہاݙیاں محبتاں ہن، اساں تے ناچیز ہیں سئیں۔ ساݙی کیا مجال ہے سئیں۔ فرمیندن سئیں محمد اسلم غمناز صاحب دا پردیسیاں دے بارے کہ اساں چن پردیسی لوک ہیسے، ساݙی من ونڄ ساکوں پیار نہ کر۔ اساں چن پردیسی لوک ہیسے، ساݙی من ونڄ ساکوں پیار نہ کر۔ دل والی دل وچ رہݨ ݙے، توں ساݙے سامݨے ٻہہ اظہار نہ کر۔ کر پیار تے آپ خوار نہ تھی، ساکوں وی ڈھیر خوار نہ کر۔ حالی وی من ونڄ فائدہ ہئی، غمناز توں اکھیاں چار نہ کر۔ حالی وی من ونڄ فائدہ ہئی، غمناز توں اکھیاں چار نہ کر۔ جناب محمد سکندر صاحب، کمال مہربانی سوہݨا سئیں، تساں ساݙے چینل تے تشریف گھن کے آئے وے سئیں، اللہ پاک تہاکوں خوش رکھے، آباد رکھے، سلامت رکھے، دوستیں دے نال ہسدا تے وسدا رکھے سئیں۔ محمد سلیم عظمت صاحب دا سئیں ہک کلام سئیں کہ ہتھ جوڑ کے منت کریندا ہاں، اللہ واسطے غربت ٹل ونڄ۔ ہتھ جوڑ کے منت کریندا ہاں، اللہ واسطے غربت ٹل ونڄ۔ جیڑھے دیس کوں چھوڑ تے آئی ہاویں، ہوں دیس توں واپس ول ونڄ۔ پئے قافلے لنگھدن بختاں دے، کہیں قافلے دے وچ رل ونڄ۔ اساں عظمت نئیں تیکوں بھل سڳدے، پر توں ساکوں بھل بھل ونڄ۔ اساں عظمت نئیں تیکوں بھل سڳدے، پر توں ساکوں بھل بھل ونڄ۔ کمال مہربانی سئیں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ دوست جیڑھے ساݙے نال ٻیٹھن سئیں۔ اچھا، عزیر مغل صاحب آہدن سئیں، ٹیکنیکل اے بھائی جان، اپݨا واٹس ایپ نمبر سینڈ کرو۔ سوہݨا سئیں، اساں بھرا the number screen دے اتے ڈسپلے کر گھدے، ݙیکھ گھنسو سئیں۔ پوئٹری رنگ، کمال ادا سئیں، زبردست۔ ٹیکنیکل اے پوئٹری رنگ ادا، کمال مہربانی سئیں، تابعدار اساں تہاݙے نوکر سئیں، خادم سئیں۔ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا سئیں۔ کہ ماریں آپ کہاڑی پیریں تے، ول عدل کیہاں نروار کیہاں۔ ماریں آپ کہاڑی پیریں تے، ول عدل کیہاں نروار کیہاں۔ ٻہہ داݨے چڳݨے کوڑکیاں دے، پھس پووݨا تے پھتکار کیہاں۔ کہیں پتھر دل انسان اڳوں تقریر کیہیں تکرار کیہاں۔ کھڑ چاوݨی عشق دی پنڈ شاکر، ول دھاڑ کیہیں ݙسکار کیہاں۔ کھڑ چاوݨی عشق دی پنڈ شاکر، ول دھاڑ کیہیں ݙسکار کیہاں۔ شاکر شجاع آبادی سئیں کمال لکھدن، ساݙے وسیب دے ٻہوں عظیم شاعر ہن سئیں۔ انہیں دا ہک ٻیا ݙوہڑا کہ اے قسمت راہ وچ کنڈیاں دا نہ ڄال کھنڈا، میں دھر پڄݨے۔ اے قسمت راہ وچ کنڈیاں دا نہ ڄال کھنڈا، میں دھر پڄݨے۔ ہݨ سوچ وچار دے وچ میݙا نہ وقت ونڄا، میں دھر پڄݨے۔ میݙا ہڑ تئیں رستہ روکیا ہئی، اڄ رستہ لا، میں دھر پڄݨے۔ میݙا بت جے شاکر پڄݨ دا نئیں، میݙا روح پڄوا، میں دھر پڄݨے۔ میݙا بت جے شاکر پڄݨ دا نئیں، میݙا روح پڄوا، میں دھر پڄݨے۔ کمال مہربانی سئیں، جیڑھے دوستیں ساکوں جوائن کیتے، جیڑھے بھراویں کمنٹ کیتے، جنہیں ایں لائیو سٹریمنگ کوں لائک کیتے اور شیئر کیتے، اساں انہاں دے ٻہوں شکر گزار ہیں۔ کنگ آف میکر سئیں، ادا اساں سعودیہ سے، کوئی ساݙا ناں وی ضرور پڑھسو۔ بھرا جیونی، اساں تہاݙا کمنٹ ڈسپلے کر ݙتے، ناں تساں اپݨا ݙسیا نئیں۔ میں گزارش کرینداں جیڑھے بھرا وی لائیو ٻیٹھن، سوہݨا سئیں اپݨا ناں اور اپݨے علاقے دا ناں کمنٹ کر چھوڑو تاکہ ساکوں تہاݙا ناں گھنݨ وچ آسانی رہ ونڄے سئیں۔ محمد سکندر مہربانی ادا سئیں، کمال کمال شعر ہے۔ بھرا تہاݙی مہربانی کہ تساں ساݙے نال جڑ کے ٻیٹھے وے سئیں۔ کنگ آف میکر سعودی عرب توں ساݙا پردیسی بھرا، ایندے ناں ہے سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا سݨیندے ہیں سئیں۔ کہ اعتبار نہ کر انہاں سوہݨیاں تے، اڄ کجھ ہوندن کل کجھ ہوندن۔ اعتبار نہ کر انہاں سوہݨیاں تے، اڄ کجھ ہوندن کل کجھ ہوندن۔ منہ زور مزاج دے مالک ہن، گھڑی کجھ ہوندن پل کجھ ہوندن۔ انہاں حسن دیاں بھریاں بوتلاں دے تل کجھ ہوندن، ڳل کجھ ہوندن۔ ہن شاکر مثل کریہاں دی، پھل کجھ ہوندن، پھل کجھ ہوندن۔ ہن شاکر مثل کریہاں دی، پھل کجھ ہوندن، پھل کجھ ہوندن۔ کنگ آف میکر چینل بھرا جیڑھا تہاݙا، اچھا، مجاہد حسین، مجاہد حسین فرام ڈی جی خان۔ مجاہد حسین بھرا، تساں تے میݙے اپݨے وطن دے ہی وے۔ تہاݙی فرمائش تے اساں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا سݨا ݙتے۔ ہݨ ساکوں پتہ لڳ ڳئے کہ تساں ڈی جی خان دے ہی وے۔ تے ہݨ اساں تہاکوں وت شاکر شجاع آبادی صاحب دی ہک غزل سݨیسوں۔ کیوں جو اپݨا وسیب تے وت سئیں اوکوں پرائرٹی ہوندی ہے تھوڑی۔ شاکر شجاع آبادی صاحب دی غزل سئیں کہ پلکاں نال ٻہاری ݙے کے رو رو کے ترکا۔ پلکاں نال ٻہاری ݙے کے رو رو کے ترکا، آس دا ٻوہا کھول کے چن دی رکھ توں سیج وچھا۔ پلکاں نال ٻہاری ݙے کے رو رو کر ترکا، آس دا ٻوہا کھول کے چن دی رکھ توں سیج وچھا۔ عشق دی تتڑی تانگھ دا بھانبھڑ وسمݨ توں نہ ݙے۔ عشق دی تتڑی تانگھ دا بھانبھڑ وسمݨ توں نہ ݙے۔ یاداں تاں توں ٻالݨ پا کے سک دا سیک ودھا۔ قاصد ڄاݨ سوہݨے دے، قاصد ڄاݨ سوہݨے دے، چا آہ و زاری کوں۔ قاصد ڄاݨ سوہݨے ݙے چا آہ و زاری کوں، تیݙا پیار ہے سچا جیکر آسی یار ولا۔ تارے ڳݨ ڳݨ رات گزارݨ عاشق دا کم نہیں۔ تارے ڳݨ ڳݨ رات گزارݨ عاشق دا کم نہیں۔ سٹ ہنجوں دے اݨ ڳݨ موتی ناں گھن دلبر دا۔ یار منیجݨ دا ہک ٹوݨا ݙساں تیکوں میں، یار منیجݨ دا ہک ٹوݨا ݙساں تیکوں میں۔ اپݨی مرضی چھوڑ کراہیں ہوندی ڳول رضا۔ عشق کماوݨ سوکھا کائنی، کھیݙ سمجھ نہ بھل۔ عشق کماوݨ سوکھا کائنی، کھیݙ سمجھ نہ بھل۔ ݙکھ دی پل صراط توں ٹپ کے ملدے سکھ دا ساہ۔ ایݙا دل دا پتھر کائنی جو نہ سݨسی دھاں۔ ایݙا دل دا پتھر کائنی جو نہ سݨسی دھاں۔ پر فریاد کرݨ دی توں وی شاکر ڳول ادا۔ ایݙا دل دا پتھر کائنی جو نہ سݨسی دھاں، پر فریاد کرݨ دی توں وی شاکر ڳول ادا۔ بالکل سئیں، جے تاݨی او آہدن کہ ٻال وی دھاڑ دھاڑ نہ کرے تے ماء وی اوکوں کھیر نی پلیندی۔ تے دھاں وی سݨسے ہی محبوب، او بھاویں رب تعالیٰ دی ذات کوں تساں محبوب بݨائی ودے وے۔ حقیقی محبوب ہے یا مجازی ہے، جے تاݨی تہاکوں فریاد کرݨ دی ادا نہ ہوسی نا سئیں، او تاݨی محبوب وی تہاݙی دھاں جیڑھی ہے نا، او سوکھی نہ سݨسی سئیں۔ ات واسطے پہلے اپݨی ادا جیڑھا نا، اوکوں امپروو کرو، تاکہ محبوب جیڑھا نا، تہاݙی دھاں سݨ گھنے سئیں۔ اقبال سوکڑی صاحب دا سئیں ہک ݙوہڑا کہ توں مالک ہئیں میخانے دا، جند جیوی خالی جام نہ ݙے۔ توں مالک ہئیں میخانے دا، جند جیوی خالی جام نہ ݙے۔ میکوں آس ابھردے سجھ دی ہے، میکوں درد بھری کوئی شام نہ ݙے۔ میݙے صدق وفا دا خون نہ کر، میݙے پیار تے کوئی الزام نہ ݙے۔ نہیں رنج تھیندا اقبال تیݙا، توݨے عیش امن آرام نہ ݙے۔ نہیں رنج تھیندا اقبال تیݙا، توݨے عیش امن آرام نہ ݙے۔ صوفی نجیب اللہ نازش صاحب دا سئیں ݙوہڑا تہاݙی خدمت اچ، جیڑھے بھرا لائیو ٻیٹھن سئیں پیش کریندے سئیں۔ عاقب بلوچ آفیشل سئیں اپݨا نمبر انہیں پیسٹ کیتے، ساݙے چینل تے کمنٹ کیتے نے سئیں، ڈسپلے کر ݙتے ساں سکرین دے اُتے۔ مجاہد حسین صاحب، جند جیوی ادا بھرا، تہاݙی جند جیوے، کمال مہربانی سئیں۔ عاقب بھائی، کوئی تہاکوں لنک پٹھیندے پئن سئیں ٹیکنیکل، اے بھرا احسن چدھڑ صاحب واٹس ایپ تے، او لنک کوں چیک کریسو سئیں۔ ہک ٻئے دی سئیں بھرپور امداد کرو تاکہ کوئی کمی بیشی نہ رہ ونڄے سئیں۔ صوفی نجیب اللہ نازش صاحب فرمیندن سئیں کہ رخسار تیݙے دا تل اڄ تائیں ہے ذہن نشین، بھلائم توڑے۔ رخسار تیݙے دا تل اڄ تائیں ہے ذہن نشین، بھلائم توڑے۔ تیݙی زلف دے ول ہے چاہندا ڳل، ایکوں سولی تے لٹکائم توڑے۔ وچوں دھڑکن دے تیݙا ناں امدے، دل پاڳل کوں سمجھائم توڑے۔ تیݙیاں تلیاں چمݨ کوں لب سکدن، میں نازش گل چمائم توڑے۔ تیݙیاں تلیاں چمݨ کوں لب سکدن، میں نازش گل چمائم توڑے۔ سئیں محبوب دا تلیاں تے وت گلاب دا پھل، اے برابر کݙاہیں وی نہیں تھی سڳدے۔ محبوب دا تلیاں ہمیشہ اُتے رہسن سئیں۔ کمال مہربانی سئیں، جیڑھے بھرا ساݙے نال چینل تے تشریف گھن کے آئن سئیں۔ اللہ پاک خوش و خرم رکھے تہاکوں سئیں۔ عبدالکریم ناشاد صاحب دا ہک ݙوہڑا سئیں۔ ہݨ شام ہے، شام دا واسطہ ہئی، رہ رات اتھئیں ونڄ فجریں کوں۔ ہݨ شام ہے، شام دا واسطہ ہئی، رہ رات اتھئیں ونڄ فجریں کوں۔ میں کانڈھے پھیرین جاڳے دے، اڄ سیجھ سہائیں ونڄ فجریں کوں۔ کل سینگیاں میکوں کیا آکھسن، نہ لوک کھلائیں ونڄ فجریں کوں۔ ناشاد اے میل نی نت بݨدے، وݙی مدت توں آئیں ونڄ فجریں کوں۔ ناشاد اے میل نی نت بݨدے، وݙی مدت توں آئیں ونڄ فجریں کوں۔ ٻہوں پیارا کلام سئیں عبدالکریم ناشاد صاحب، ضلع راجن پور توں انہاں دا تعلق ہے سئیں۔ سیف اللہ خان سیفل صاحب دا ہک ݙوہڑا تہاݙی خدمت وچ پیش کریسوں سئیں۔ کہ رنگین حنا ہتھ لرزش ہئی، جݙاں ݙے تے در کوں ٹر پئے۔ رنگین حنا ہتھ لرزش ہئی، جݙاں ݙے تے در کوں ٹر پئے۔ ملبوس حجاب مسرت وچ ݙے لچک کمر کوں ٹر پئے۔ وت خنجر تراشیں انڳلیں وچ پا صنم شہر کوں ٹر پئے۔ اڄ سیفل بچدا کوئی کائنی، جیڑھا پچھلے پہر کوں ٹر پئے۔ اڄ سیفل بچدا کوئی کائنی، جیڑھا پچھلے پہر کوں ٹر پئے۔ کمال مہربانی بھرا، جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن سئیں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سئیں۔ محمد سکندر صاحب سئیں، عاقب بلوچ آفیشل، ادا تساں تے جواب وی نہیں ݙتا ساݙے کمنٹ دا۔ عاقب بلوچ بھرا، تساں کیڑھا کمنٹ کیتے جیندا اساں جواب نہیں ݙتا؟ تساں اپݨا نمبر ڈسپلے کیتے، جیڑھا اساں کافی دیر تک جیڑھا نا سکرین دے اُتے ڈسپلے کیتی رکھیے۔ باقی تہاݙا کیڑھا سوال ہے جیندا اساں جواب نہیں ݙے سڳے؟ تساں نمبر کمنٹ کیتے تے ٹیکنیکل اے بھرا کوں آکھیے کہ تہاݙا چینل نہیں آندا پیا۔ اوندے بعد تساں کیا فرمایا ٻیا سئیں؟ میں تقریباً سارے کمنٹ پڑھدا ٻیٹھاں بھرا، تے قابل جواب جیڑھی ڳالھ ہوندی ہے میں او وی ضرور ݙینداں۔ مخمور قلندری صاحب دے کلام تساں آکھیے ہن سئیں، اساں ترے چار کلام مخمور قلندری صاحب دے سݨا چکے ہیں تہاکوں۔ محمد سکندر صاحب آہدن سئیں، جیویں دل اے خئی تیݙی مرضی ہے، میݙا چین سکون وی۔ محمد سکندر بھرا، تساں اپݨا جیڑھا ݙوہڑا ہے نا سئیں، ایکوں ساݙے واٹس ایپ نمبر تے پوسٹ کر چھوڑو، اساں انشاءاللہ تعالیٰ صحیح طریقے نال پڑھ کے چینل تے ویڈیو بݨا کے اپلوڈ کر چھوڑیسوں، کیوں جو ایندے اچ ساکوں پڑھݨ اچ جیڑھا نا مشکل پیش آندی پئی ہے۔ اچھا، میرے خیال تے ایویں ہے کہ جیویں دل آکھی تیݙی مرضی ہے، میݙا چین سکون وڳاڑی رہی۔ نہ سکھ دا ساہ ݙیکھی ویلے، وت ݙیکھنا سی ہݨ والا اڳوں نہیں، لفظ جیڑھا نا ٹٹ ڳئن، علیحدہ علیحدہ تھی ڳئن نا سی۔ کنگ آف میکر، بھرا توں آخری ہے، بھرا توں آخری ہے، اخیر ہے، آخری ہے۔ کمال مہربانی، بہرحال جو کجھ وی تساں لکھے۔ ہے توݨے پیریں ہیٹھ لتاڑی رہی۔ کنگ آف میکر سئیں، اللہ پاک آپ کو خوش رکھے۔ پیارا اسلام بھرا کل وی تشریف گھن کے آئے ہن۔ اڄ ول آ ڳئن سئیں، محبتاں سئیں تہاݙیاں۔ السلام علیکم آہدن سئیں، وعلیکم السلام بھرا، اللہ پاک تہاکوں سلامت رکھے سئیں۔ کنگ آف میکر آہدن بھرا اپݨا واٹس ایپ نمبر ݙیو ہا۔ بھرا، ساݙے چینل دی ہر ویڈیو اچ لائیو سٹریمنگ توں علاوہ جیڑھی باقی ویڈیوز ہن، تساں چیک کر گھنو، ہر ویڈیو اچ ساݙا واٹس ایپ نمبر مینشن ہے، رائٹ باٹم سائیڈ دے اتے۔ اللہ پاک سارے بھراویں کوں خوش رکھے، جیڑھے جیڑھے بھرا ساݙے نال چینل دے اتے لائیو سٹریم تے شامل تھئن سئیں۔ صوفی نجیب اللہ نازش صاحب دا ہک ݙوہڑا سئیں۔ نہ یار پریشان تھی اصلوں، جیویں توں چاہندئیں اونویں تھی سڳدے۔ نہ یار پریشان تھی اصلوں، جیویں توں چاہندئیں اونویں تھی سڳدے۔ لو زہر پیالہ ݙے بے شک، اے بندہ چپ کر پی سڳدے۔ جے آکھیں مر ونڄ مر سڳدے، جے آکھیں جی تاں جی سڳدے۔ جے آکھیں ٻول نہ مردیں تئیں، تاں نازش وی لب سی سڳدے۔ جے آکھیں ٻول نہ مردیں تئیں، تاں نازش وی لب سی سڳدے۔ صوفی نجیب اللہ نازش صاحب دا کلام سئیں تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہاسے۔ سرائیکی نیٹ ورک چینل توں میں ناچیز عاصم علی تہاݙی خدمت وچ پیش تھیاں سئیں۔ ضلع رحیم یار خان توں صوفی نجیب اللہ نازش صاحب دا تعلق ہے سئیں۔ ٻہوں کمال لکھدن سئیں، اللہ پاک انہیں کوں، انہیں دے درجات بلند فرماوے سئیں۔ ایندے بعد سئیں تہاکوں سید آزاد شاہ صاحب سئیں ضلع مظفر گڑھ تے انہیں دا ہک کلام سݨیندے ہیں سئیں کہ ہے عشق عشاق ازل دا، اصلوں ݙینہہ تے رات نہ چھوڑیوس۔ ہے عشق عشاق ازل دا، اصلوں ݙینہہ تے رات نہ چھوڑیوس۔ مسجد مندر دائر دوارے، لات منات نہ چھوڑیوس۔ ہئی مخفی کنز دے پردے وچ، ایہ راز دی بات نہ چھوڑیوس۔ مکدی ڳالھ آزاد ایہا، خود رب دی ذات نہ چھوڑیوس۔ عشق جیڑھا نا سئیں، عشق ایں دنیا دا سب توں امیر ترین جذبہ ہے۔ جیڑھے لوگ عشق کریندن نا سئیں، او باقی ہر چیز بھل ویندن، صرف انہیں واسطے انہیں دا معشوق جیڑھا ہوندا نا سئیں، صرف اوہو سب کجھ ہوندا۔ سید آزاد شاہ صاحب نے جیڑھے آخری مصرعے اچ ڳالھ کیتی کہ مکدی ڳالھ آزاد ایہا، خود رب دی ذات نہ چھوڑیوس۔ کہ اللہ پاک دی ذات نے وی جیڑھا نا سئیں محبوب خدا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نال عشق فرمائے۔ اللہ دے پیارے نبی ہن، ساکوں انہیں دے سنت تے عمل کرݨ دی اللہ پاک توفیق عطا فرماوے۔ انہاں دی زندگی دے مطابق ساکوں وی زندگی گزارݨ دی توفیق عطا فرماوے۔ شمیم اچوی مرحوم صاحب دا ہک ݙوہڑا تہاݙی خدمت وچ پیش کریسوں سئیں۔ کہ تیݙے ہجر فراق دے سودے دے وچ میݙی رو روئݨ صبا تھی ڳئی۔ تیݙے ہجر فراق دے سوچ دے وچ میݙی رو رو رین صبا تھی ڳئی۔ ڈھل ظہر عصر تے مغرب ڳئی، پچھ آن عشاء جو کیا تھی ڳئی۔ نہ سنت فرض دا ہوش ریہم، تھئی غلطی چک چکا تھی ڳئی۔ تیݙی تانگھ اچ یار شمیم میݙی، پنج وقت نماز قضا تھی ڳئی۔ تیݙی تانگھ اچ یار شمیم میݙی، پنج وقت نماز قضا تھی ڳئی۔ عاقب بلوچ آفیشل آہدن سئیں کہ اتے ترائے چار کمنٹ کیے، بھرا نمبر ہے تہاݙا، مینشن کر ݙتے سے۔ مخمور قلندری صاحب دا کلام تساں فرمائش کیتا ہئی، او وی تہاݙی خدمت وچ پیش کر ݙتے سے۔ عزیر مغل صاحب سئیں، اللہ پاک آپ کو سلامت اور خوش رکھے سئیں۔ آمین سوہݨا سئیں، اللہ پاک تہاکوں وی خوشیاں ݙیوے، سلامت رکھے سئیں۔ کنگ آف میکر بھرا، میں آپ کو واٹس ایپ ضرور کروں گا۔ دیرے والا بھرا ضرور توں واٹس ایپ کر، اللہ پاک تیکوں خوش رکھے۔ میں بھرا دے کلام کوں اچھے طریقے نال انشاءاللہ تعالیٰ پیش کریساں، کوشش کریساں، دعا کریساں کہ تہاکوں پسند آ ونڄے۔ سئیں، اساں ہتھ جوڑ کے نہیں، اساں ہتھ جوڑیندے ہیں سئیں۔ بھرا ہیوے تساں ساݙے، اساں تابعدار سئیں تہاݙے۔ بھراویں تے تابعدار ہیں سئیں۔ او سارے علاقے تہاکوں پتہ ہوسی آہدن سئیں کہ میں تے تیݙا صابݨ سئیں۔ اساں وی ہݨ تہاݙے صابݨ بݨیے ٻیٹھے ہیں سئیں۔ ملک اکرم صاحب سئیں تشریف گھن کے آئن۔ نائس شعر صوفی نجیب اللہ والا۔ سئیں صوفی صاحب دی کیا بات ہے، تہاکوں پسند ہے، کمال مہربانی سئیں۔ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا سئیں کہ ربا ݙیہدا ٻیٹھاں تر تر کے، تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ ربا ݙیہدا ٻیٹھاں تر تر کے، تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ کوئی بلھے شاہ، کوئی مہر علی، باہو سلطان سݙیندا پئے۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ، وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیݙی دنیا تے، جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ ہک شاکر ہے تیݙی دنیا تے، جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ شاکر صاحب دا آخری مصرع پڑھدے ہیں سئیں، میں سوچیندا پیاں بھئی شاکر صاحب نے اے جیڑھا ݙوہڑا لکھے، کیڑھے حالات اچ لکھیا ہوسی، کیڑھی پریشانی اچ ہوسن، کیڑھی تکلیف اچ ہوسن، کیڑھے ݙکھ اچ ہوسن۔ جیڑھے بھرا ساݙے چینل تے لائیو ٻیٹھن، میں گزارش کرینداں کہ شاکر شجاع آبادی صاحب واسطے دعا کریسو کہ اللہ پاک انہیں دے حالات کوں بہتر کرے، انہیں دی مشکلات کوں دور کرے۔ ساݙے وسیب دا عظیم سرمایہ ہن سئیں، اللہ پاک انہیں کوں ساݙے سر تے سلامت رکھے۔ سئیں احمد خان طارق صاحب، ڈیرہ غازی خان دی مایہ ناز ہستی سئیں، انہیں دا کلام۔ میکوں قول نہ ݙے، نہ وعدہ کر، اے پلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ میکوں قول نہ ݙے، نہ وعدہ کر، اے پلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ تیں ٻاجھوں راول روہی وچ روح رلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ سݨ گھنسیں موئی دا پر تیݙا، ہاں ہلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ بس طارق ونڄݨ نی ݙیندی میں، تیں ولݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ بس طارق ونڄݨ نی ݙیندی میں، تیں ولݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ ایویں اسیں جیڑھے ویندے پئے ہوئن، کوشش کرو کہ انہیں کوں نہ ونڄݨ ݙیو۔ کیوں جے جیڑھے ٹر ویندن سئیں، انہیں دا ولݨ ٻہوں مشکل تھی ویندے۔ جیڑھے جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن آئن سئیں، اساں انہیں دے ٻہوں شکر گزار ہیں سئیں۔ اللہ پاک انہیں کوں خوش رکھے سئیں۔ کجھ ماہیے سئیں ریاض ارم صاحب دے کہ سونے دا قل ماہیا، سونے دا قل ماہیا، ہک واری مل ونڄے ہا، مونجھا ودا ہے دل ماہیا۔ سونے دا قل ماہیا، ہک واری مل ونڄے ہا، مونجھا ودا ہے دل ماہیا۔ پیتا پاݨی بھوئیں ماہیا، پیتا پاݨی بھوئیں ماہیا۔ ویکھ کے ݙنگ نیویں منہ پھیریا، تئیں ماہیا۔ اچھا، چلو ٹھیک ہے سئیں۔ ٻیٹھی سیپ کڈھیندی آں، ویکھ کے تیں چن نوں، میں تاں ٹھر ٹھر ویندی آں۔ ٻیٹھی سیپ کڈھیندی آں، ویکھ کے تیں چن نوں، میں تاں ٹھر ٹھر ویندی آں۔ دیگر چھݨ چھݨ دی، دیگر چھݨ چھݨ دی، جتھے تیری یاد آوے، ہنج ڈھاندی اے مݨ مݨ دی۔ تے چنڳی بھنی ہئی ستھ ماہیا، چنڳی بھنی ہئی ستھ ماہیا، تیری سنگت کولوں اساں دھوتے ہتھ ماہیا۔ بدخاں پنج ودیاں، بدخاں پنج ودیاں، کیڑھی ڳلوں دکھیاں تے رکھی ودے او رنج ماہیا۔ ٻیڑی نوں پکھ ماہیا، ٻیڑی نوں پکھ ماہیا، قتل نوں کافی اے تیری چیرویں اکھ ماہیا۔ دھاڑ وے۔ ٻیڑی نوں پکھ ماہیا، قتل نوں کافی اے تیری چیرویں اکھ ماہیا۔ کمال مہربانی سئیں، جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن، اساں انہاں دے شکر گزار ہیں سئیں۔ اپݨے قیمتی وقت وچوں تساں ساݙے چینل کوں وقت ݙتے۔ ناصر اقبال ناصر صاحب دا ہک ݙوہڑا، ناصر اقبال ناصر صاحب دا، کہ جیڑھا اڄ وی میکوں نہیں بھلدا، اوں دل توں یار وسار سٹیے۔ جیڑھا اڄ وی میکوں نہیں بھلدا، اوں دل توں یار وسار سٹیے۔ جیکوں دان میں کیتیاں خوشیاں ہن، میݙے ڳل اوں ہجر دا ہار سٹیے۔ کہیں کم جوڳا نمی رہ ڳیا، میں اوندی یاد اچ ہر کم کار سٹیے۔ بس ناصر ہاں توں نہیں لہندا، اوندے ہاں دے تل ساکوں مار سٹیے۔ بس ناصر ہاں توں نہیں لہندا، اوندے ہاں دے تل ساکوں مار سٹیے۔ تے میں سوچیندا ٻیٹھا ہاں بھئی ناصر اقبال ناصر صاحب ہاں تک پہنچ ڳئے کہ ہاں دے تل وی ݙے گھدے نے۔ تے ول وی جیڑھا نا انہاں کوں سنگتی وسار چھوڑیے سی، ظلم تھئے انہاں نال۔ دعا ہے کہ انہاں دا محبوب انہاں کولوں واپس ول آوے سی۔ ٹیکنیکل آہدن بھرا تساں کیڑھی کلاس which ہیوے؟ فی الحال تے اسیں یوٹیوب the class which ٻیٹھے ہیں، باقی تہاݙی دعا ہوسی تے ترقی وی کر ویسوں۔ بھرا میں یونیورسٹی وچ پڑھدا ہاں، او کیڑھے لیول تے پڑھدا ہاں، میݙے خیال تے ایں چیز کوں مینشن کرݨ ضروری کوئی نہیں، نہ ہی کوئی فائدہ مند ہے۔ فاروق اداس صاحب دا ہک ݙوہڑا سئیں کہ ہوندے ہر کوئی خادم غرضاں تئیں، پچھے ڈھیر پابندیاں لا ݙیندن۔ ہوندے ہر کوئی خادم غرضاں تئیں، پچھے ڈھیر پابندیاں لا ݙیندن۔ پا وردی دفتر ٹر ویندن، ٻاہروں چوکیدار ٻلھا ݙیندن۔ ادھی رات کوں واپس آندے ہن تاں امن سکون ونڄا ݙیندن۔ ہن لوک اداس اڄ مطلب دے، دل کھس تے یار بھلا ݙیندن۔ ہن لوک اداس اڄ مطلب دے، دل کھس تے یار بھلا ݙیندن۔ ایویں ہے سئیں، اڄ کل دنیا وی جیڑھی ہے مطلب دی ہے۔ مصطفیٰ ماجد صاحب سئیں، ساݙے عظیم شاعر ہن، تحصیل کوٹ ادو دے۔ فرمیندن سئیں کہ راتیں نندر دے وچ میں خواب ݙٹھے، میکوں روندا چھوڑ تے او ٹر ڳئے۔ راتیں نندر دے وچ میں خواب ݙٹھے، میکوں روندا چھوڑ تے او ٹر ڳئے۔ جیڑھیاں چاتیاں ہن اوں ٻہہ قسماں، سبھے قسماں تروڑ تے او ٹر پئے۔ میں ݙیکھدی کنڈ اوندی رہ ڳئی ہاں، مکھ میتھوں موڑ تے او ٹر ڳئے۔ جیکوں تارے ماجد میں ہر جا، میݙی ٻیڑی ٻوڑ تے او ٹر ڳئے۔ جیکوں تارے ماجد میں ہر جاہ، میݙی ٻیڑی ٻوڑ تے او ٹر ڳئے۔ کمال مہربانی سئیں، ساݙے چینل تے جیڑھے بھرا تشریف گھن کے آئن سئیں، اساں انہاں دے شکر گزار ہیں سئیں۔ میکوں دلبر اتنا پیار نہ ݙے، جے شعر سݨا ݙے۔ سوہݨا سئیں، کیڑھے شاعر دا اے کلام ہے، مینشن کر چھوڑیسو۔ اساں ڳولیندے ہیں تہاݙی خاطر، تہاکوں پیش کریندے ہیں۔ کوشش کریسوں کہ ساکوں لبھ پووے۔ میکوں دلبر اتنا پیار نہ ݙے۔ ناظرین، ساݙی لائبریری اچ ایں قطعے دے نال کوئی موجود کوئی نہیں۔ کوشش کریندے ہیں ڳولݨ دی۔ باقر نیازی صاحب دا سئیں ہک ݙوہڑا تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں سئیں۔ کہ تیݙے ݙکھ وی پیارے لڳدے ہن، ݙیویں جتنے ݙکھ اساں ݙکھیاں کوں۔ تیݙے ݙکھ وی پیارے لڳدے ہن، ݙیویں جتنے ݙکھ اساں ݙکھیاں کوں۔ ݙکھ یار اماندے نئیں ساکوں، نئیں ݙکھ دی بکھ اساں ݙکھیاں کوں۔ اساں در در پھر کے ݙیکھ گھدا، نئیں لبھدے سکھ اساں ݙکھیاں کوں۔ جیندے پیار اچ کملے تھئے باقر، نئیں ݙسدا مکھ اساں ݙکھیاں کوں۔ جیندے پیار اچ کملے تھئے باقر، نئیں ݙسدا مکھ اساں ݙکھیاں کوں۔ کمال مہربانی سوہݨا سئیں، جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن۔ اللہ پاک انہاں کوں خوش رکھے سئیں۔ ملک اکرم صاحب تشریف گھن کے آئن سئیں، فرمیندن کہ عاقب بلوچ آفیشل آہدن سئیں، خدا ملدے نہ مسجد وچ، نہ مندر وچ، نہ گرجے وچ۔ خدا تاں ہک ٻجھارت ہے، جے ٻجھ ویسو تاں پڄ ویسو۔ بالکل ایویں ہے سئیں۔ اچھا، ایم سی یو دلبر اتنی پیار نہ ݙے ذرا میں کوں۔ ملک اکرم بھرا، ساݙے واٹس ایپ نمبر دے اتے ݙوہڑا جیڑھا نا تساں پوسٹ کر ݙیسو، اساں انشاءاللہ تعالیٰ ایکوں صحیح طریقے نال اپݨے چینل تے اپلوڈ کر ݙیسوں سئیں۔ عاقب بلوچ آفیشل، میکوں بے شک شاکر کنڈ کر ونڄ، دل کعبہ اے، ایکوں کنڈ نہ کر۔ بے شک سئیں ایویں ہے شاکر صاحب دا کلام جیڑھا ہے نا سئیں، دل تے بے شک کعبہ ہے سئیں۔ اچھا، بھرا آہدن سئیں کہ واٹس ایپ تاں بند ہے سئیں۔ سوہݨا سئیں، واٹس ایپ بند کیویں تھی سڳدے؟ واٹس ایپ تے بند نہیں تھیندا۔ ہاں، آف لائن تھی سڳدے۔ تساں کمنٹ کر ݙیوو، انشاءاللہ تعالیٰ اساں چیک کر گھنسوں سئیں۔ میں ہݨ وی اپݨا واٹس ایپ کھولی ٻیٹھاں سئیں، تہاݙا کوئی میسج نہیں آیا میکوں۔ سعودیہ توں ہک بھرا کمنٹ کیتے، 6158 انہاں دا آخری ڈیجٹ ہے سئیں انہاں دے نمبر دا۔ السلام علیکم بھرا آہدن۔ وعلیکم السلام سوہݨا سئیں۔ بوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، ٻوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، جیکوں رول ݙتا تقدیر اے۔ کنگ آف میکر آہدن، میݙی وائس ضرور سݨیں ادا۔ ادا توں بھیڄ آواز اپݨی ساݙے واٹس ایپ دے اتے۔ اچھا سوہݨا سئیں، گزارش اے ہے کہ کافی ٹائم تھی ڳئے، انشاءاللہ تعالیٰ تہاݙی خدمت وچ ول نیکسٹ ہفتے یا اتوار، مطلب ہفتے اور اتوار ݙو ݙینہوار جیڑھے ویک اینڈ نال ہوندن نا سئیں، انہیں ݙو ݙینہوار تہاݙی خدمت وچ پیش تھیسوں سئیں۔ بھراواں دیاں فرمائشاں پوریاں کریسوں۔ تساں بھراویں دا کمال شکریہ سئیں، تساں تشریف گھن کے آئے وے، اپݨا قیمتی وقت ݙتے وے۔ ٹائم ڈھیر تھی ڳئے سوہݨا سئیں، تساں وی آرام کرو۔ اساں وی آرام کریندے ہیں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہسدا تے وسدا رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ پورے سرائیکی وسیب کوں اور ساݙے چینل تے جیڑھے جیڑھے بھرا تشریف گھن کے آئن، انہیں سارے بھراویں کوں میں ناچیز دی طرفوں ٻہوں شکریہ سئیں۔ کنگ آف میکر بھرا تہاݙا واقعی جیڑھا نا، اچھا تساں آپ ہی وے کنگ آف میکر سئیں۔ بھرا 6158، میں پہلے عرض کیتی کہ ہک میسج آئے، تساں اپݨا ناں جیڑھا نا سئیں، ساکوں میسج کر چھوڑو تے تساں اپݨی شاعری وی ساکوں پوسٹ کر چھوڑو، انشاءاللہ تعالیٰ اساں اوندی ویڈیوز بݨا کے تہاݙے واسطے اپݨے چینل تے اپلوڈ کر چھوڑیسوں انشاءاللہ تعالیٰ۔ ہݨ سارے بھراویں کولوں اجازت گھندے ہیں سئیں۔ کوئی کمی بیشی، کوئی غلطی خطا کجھ تھی ڳیا ہووے تاں اساں معذرت کریندے ہیں سئیں۔ انسان ہے، انسان خطا دا پتلا ہوندے۔ انشاءاللہ العزیز اڳلے ہفتے، اڳلے اتوار تہاݙی خدمت وچ ولا پیش تھیسوں۔ جیڑھے جیڑھے بھرا ساݙے چینل تے تشریف گھن کے آئن، اساں انہیں دا ہک دفعہ ولا ہتھ متھے تے رکھ کے شکریہ ادا کریندے ہیں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے زندگی تے انشاءاللہ تعالیٰ نیکسٹ ہفتے اتوار ملاقات تھیسی۔ اللہ پاک تساں سارے کوں اپݨے حفظ و امان وچ ݙے۔ ساکوں اجازت سئیں، رب سوہݨے دے حوالے سئیں۔ شاہین وی لاگ ٹی وی، السلام علیکم بھرا، صرف تہاݙے سلام دی وجہ کولوں میں رک ڳیاں۔ کمال محبتاں سئیں، تساں اڄ دیر نال تشریف گھن آئے وے۔ اساں اڄ 10 وڄے سٹریم شروع کیتی ہئی تے انشاءاللہ نیکسٹ ہفتے اتوار وی 10 وڄے شروع کریسوں، صرف ہفتے اور اتوار آلے ݙینہوار۔ تے معذرت کریندے ہیں سئیں، ٹائم ڈھیر تھی ڳیا، تساں ہݨ تشریف گھن آئے وے، تہاݙا کمال شکریہ، کمال مہربانی سئیں۔ بھراواں کولوں اجازت گھدی ٻیٹھا سے، لیکن صرف تہاݙا سلام ݙیکھ کے کمنٹ وچ میں رک ڳیاں۔ بھرا میں ٻہوں سوہݨے حال وچ ہاں، اللہ پاک تہاکوں وی ٻہوں سوہݨے حال وچ رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ سوہݨا سئیں، ٹائم کافی تھی ڳیا ہے، اجازت گھندے پئے ہیں۔ اللہ پاک تساں سارے بھراویں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ ساکوں دعائیں اچ یاد کریسو، اپݨے ارد گرد رہݨ والے سفید پوش لوکیں دا خیال رکھیسو۔ صاحب استطاعت لوک جیڑھے ہن، دوستیں دی مدد کریسن۔ ساکوں وی دعائیں اچ یاد رکھیسو۔ ہݨ اجازت گھندے ہیں سوہݨا سئیں، رب سوہݨے دے حوالے سئیں۔